ݙٹھی پہلی واری شام زینب تے آہدی زہرا دی گھٻرا ڳئی۔ واہ مینہ وسدا ویکھ کے پتھراں دا، بی بی کول سجاد دے۔ بسم اللہ، بسم اللہ، اتھے آئیاں جتھے آوݨ دے قابل نہیں۔ بے غیرتاں دی بھیڑ ودی ہے، شرابیاں دی بھیڑ ودی ہے۔ میری سئیں جناب سجاد توں مخاطب ہو کے درد بھریا بیان کیتا ہے۔ بی بی آہدی کیوں ودھ ڳئی ہے بھیڑ او بازار دے وچ، واہ میکوں عابد پتر ݙسائے۔ واہ کیا میں کنوں پہلے شام دے وچ مہمان کݙاں نہیں آئے۔ میکوں چادر دا ارمان نہیں، ہک ڳالھوں دل گھٻرائے۔ میرے سئیں آہدی ہے پئے پچھدن شامی ہک ٻئے توں کیڑھے اٹھ تے آن دی مار۔ جیں ویلے بازار دا ماحول خراب ہویا ہے، آخری بند دعا، میرے پاک امام حسین سجاد نے تیز قدم بھرݨے شروع کیتے۔ جناب باقر نال قید ہن۔ جناب باقر بابے توں مخاطب ہو کے درد بھریا بیان کیتا ہے، بازار دی بھیڑ چھوٹا قیدی، او آکھے پیو کوں قدم ٹکائے تے توں ٹردا ہیں۔ میݙا قیدی بابا میݙے بند ہو ویندے نی۔ ڳل سݨ کے پتر دی او رویا کے میݙی اے تاں نہیں منشا اے۔ سید رو کے آہدن باقر جے میں رکاں بازار دے وچ ہوسی زخمی آن دے۔ مومنین کرام، اس سے قبل کہ ذاکر مسافر شام مرید ہاشم کاٹھاں والا جو کہ منبر پر تشریف لے آئیں، اپنے خطاب سے ہمارے قلوب و اذہان کو منور فرمائیں، ایک اعلان ہے، 11 جولائی بروز اتوار موڑا بنی والا نیز کلر سیداں میں سالانہ مجلس عزا ہوگی، جس میں پاکستان کے نامور علماء و ذاکرین خطاب فرمائیں گے۔ یہ مجلس عزا 11 جولائی بروز اتوار موڑا بنی والے میں منعقد ہوگی۔ تمام عزاداران مظلوم کربلا سے شرکت کی استدعا ہے۔ آج کی اس مجلس میں جناب ذاکر مرید ہاشم کاٹھاں والا کے بعد جناب ذاکر عمران خادم بجلی جو کہ تشریف لا چکے ہیں، آپ نے خطاب فرمانا ہے اور اس کے بعد شبیہ ذوالجناح برآمد ہوگی۔ جتنے مومنین باہر کھڑے ہیں، میری آواز سن رہے ہیں کہ جناب ذاکر مرید ہاشم کاٹھاں والے ذکر محمد و آل محمد بیان فرمانے کے لیے منبر پر تشریف لا چکے ہیں اور خطاب فرما رہے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ بسم الله الرحمن الرحيم. اللهم وليك صلواتك عليه وليا وحافظا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل. صلوات پڑھو۔ بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرہ تے ٹر آیا، ہنجوں آیا، امام زمانہ اپݨی بارگاہ وچ منظور فرماوے۔ بانیان مجلس سادات عظام دا صف ماتم وچھایا، نذر نیاز لنگر طعام، ذاکراں دی پڑھائی میں اخیر دی ݙٹھی، شام دی مسافرت سئیں منظور فرماوے۔ تے جتنے مومنین مومنات حسین مظلوم دے منݨ والے اس دنیا چلے ڳئے، کوئی وارثاں آلا ہا یا کوئی بے وارث ہا، خصوصاً بانیان مجلس دے جو بزرگ لواحقین چلے ڳئے، اللہ انہاں دے درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہکا دعا ہے، ساݙے وارث دا جلد ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھن جو اے ساݙے نام لیوائیں۔ سارے صلوات پڑھو۔ میݙا دل آہدا ہے ایں مجلس تے منشاہ ذات جلی آسی۔ میݙا دل آہدا ہے ایں مجلس تے منشاہ ذات جلی آسی۔ آدم، عیسیٰ، ادریس، خضر، یونس، یعقوب نبی آسی۔ کل مرسل پیر فقیر آسن۔ کل مرسل پیر فقیر آسن، ہر قطب تے غوث ولی آسی۔ اڄ نعرے اپݨے سݨݨ کیتے خود نجف کوں چھوڑ علی آسی۔ اڄ نعرے اپݨے سݨݨ کیتے خود نجف کوں چھوڑ۔ اے سارے جو آسن، اے سارے جو آسن، کوئی ایویں آسن تے چپ کر کے ول ویسن؟ میݙی ٻولی دی تہاکوں سمجھ آندی ہے؟ سارے جو آسن، اے ولا ایویں ولے ویسن؟ نہیں، بوالی آہدے کئی ویلاں ݙیسن خوش تھی کے۔ کوئی کیا ݙیسی، کوئی کیا ݙیسی، حسنین دا نانا خوش تھی کے ہر لفظ تے آپ دعا ݙیسی۔ میݙے ٻچڑے جیون، تساں آباد رہو۔ تے ذکر ایویں ہو نہیں سڳدا جے تئیں مالک نہ ہووے۔ توجہ ہے نا؟ ٹائم تاں لیٹ ہو ڳئے، مجلساں ڈھیر پڑھنی ہے۔ سید بادشاہ ہے، ٹائم ٻہوں لیٹ ہو ڳئے۔ نماز ہر بندے تے واجب ہے۔ نماز ہر انسان تے واجب، جیڑھا پڑھدا ہے واجب، جیڑھا نہیں پڑھدا واجب، جیکوں آندی ہے، جیکوں نہیں آندی، سارا تے واجب، مگر 14 سالاں بعد واجب۔ 14 سالاں بعد۔ سخیا، چھیویں معصوم دے ہک بندے سوال ونڄ کیتے، مولا، او جیڑھی نماز ہے نا، نماز، تے آکھی نے بے دلیل پڑھنی ہے۔ بے دلیل۔ مولا، میں جئیں ویلے نماز پڑھاں، خیال آندے۔ بے دلیلاں آ ویندیاں۔ مولا، اے فرماؤ، نماز ولا کیویں پڑھاں؟ ولا نماز، بے دلیل نماز، میݙے ݙیکھسو تاں میں جملہ آکھساں، بے دلیل نماز، مولا ولا کیویں پڑھاں؟ معصوم فرمایا، جیڑھی بے دلیل نماز ہے نا، اس مالک خالق دی اساں 14 پڑھدے ہیں۔ صرف اساں 14 پڑھدے ہیں، تہاݙے اتے حکم ہے، اوندا سجدہ کرو۔ اوکوں جھکو۔ جیکوں اساں 14 جھکدے ہیں۔ جیکوں اساں 14 جھکدے ہیں، تہاݙے اتے حکم ہے، اوندا سجدہ کرو۔ بابا سئیں، بندے عام پچھدن ٻیٹھے، توں ولایت دی گواہی ݙیندیں؟ او آہدے میں ݙینداں، ٻیا آہدے میں نہ ݙیندا۔ اے تبصرہ تاں ٻاہر کریندے ہی وے۔ کریندے وے نا؟ ہاں، تے جیڑھا بندہ نماز پڑھے ہی نہیں، اس کے کرݨا ہے؟ توں ولایت دی گواہی ݙیندیں، نماز تاں پڑھ۔ گھبرا ڳئے ہو یار۔ نماز والا تاں گل ہے۔ او نماز پڑھسیں تاں، جیڑھا بندہ نماز ہی نہ پڑھے۔ 14 سالاں بعد واجب نماز، 14 سالاں دے بعد ہر انسان تے واجب۔ جیڑھی شے 14 سالاں بعد، 14 سالاں توں بعد ہر انسان تے، ہر انسان تے واجب تھیوے، او اللہ دی نماز ہے۔ جیڑھی شے ماں دی جھولی چ واجب تھیوے، او علی دی ولا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ماں دی جھولی جیڑھی شے واجب تھیوے نا، او علی مولا دی ولا ہے۔ علی مولا کوں من وت نماز پڑھ۔ علی مولا کوں من وت روزہ رکھ۔ علی مولا کوں من وت جی۔ علی کوں من وت مر۔ مومن دی موت نہیں ہوندی، تبادلہ ہوندا ہے، انتقال ہوندا ہے۔ اے ساݙی مجلس حسین ہے، ساݙا اے مقصد نہیں اساں کہیں دا دل ݙکھاوݨا، کہیں دی ناراضگی واسطے مقصد نہیں۔ سمجھ آندی پئی ہے نا؟ اے تاں ساݙا نقصان ہے، ساݙے دل دا ارمان ہے۔ پڑھݨ والا عالم ہووے، ذاکر ہووے، تاں اس دا حق بݨدا ہے اس رنگ نال ہی پڑھے۔ جیڑھے مذہب دا بندہ سݨݨ آوے، اوکوں پتہ لڳے حق کن تے باطل کیڑھے پاسے۔ کہیں دا دل ݙکھاوݨ ساݙا مقصد نہیں۔ اگر شبیر دا رووݨ سوکھا ہووے ہا تاں ہکا بھیݨ رووے ہا۔ میں سخت زندگی تے نہیں پڑھا، دعا گھننی ہے سیداں توں۔ شبیر دا رووݨ سوکھا ہئی؟ اوکھا نہیں۔ اگر تساں جملہ سمجھو تو میں آکھاں۔ بزرگ ذاکر دعا منگدے ہن، دعا، اللہ بی بی عالیہ دے ٹھڈے ساہ دا واسطہ ای۔ فلاں مومن تکلیف ہے، شفا ݙے۔ فلاݨا بے اولاد ہے، اولاد ݙے۔ بابا، ڈھیر سارا عرصہ میں سوچیندا بھئی ٹھڈا ساہ تے ایہو کجھ ہی ہوندا ہے۔ ٹھڈا ساہ، سمجھدے ہو؟ ٹھڈا ساہ۔ ساݙے سرائیکی حساب وچ اے پنج چار بندے ٻیٹھے ہوون نا، تے ہک بندہ ٻیٹھی جا تے ایویں آکھے نا، ہاں۔ اساں ایں کوں سمجھیندے ہاسے ٹھڈا ساہ، کیوں بھرئی؟ انہاں آکھیا، اے نہیں، کربلا توں شام تئیں بھیݨ مجبور تھی ڳئی ہے۔ کیڑھی بھیݨ؟ غازی دی بھیݨ۔ ساݙے ٻچڑے جیویں۔ اے مسلمان میری سیݨ کوں بھرا دا ناں نہ چاوݨ ݙیندے۔ رووݨ نہ ݙیندے۔ بھلا ہووے امتیاں دا، جیڑھے اڄ وی سیداں دے ݙکھ تے آئے ٻیٹھن۔ کڑی تاں سیداں دی ہے نا۔ سیداں دا جملہ ٻہوں اوکھا ہے۔ ٻہوں اوکھا ہے۔ انہاں آکھیا، میری سیݨ تھی ڳئی مجبور، نہ کوئی ناں چاوݨ ݙیندا، نہ کوئی رووݨ ݙیندا۔ انہاں ݙسا، کربلا توں شام تائیں بھاویں بازار ہووے نا، بھاویں دربار ہووے نا، بھاویں نروار ہووے نا۔ او آہدن، جیݙی تھکی ہوئی ہووے میری سیݨ، جیݙی۔ او آہدن، ہک 5 منٹ جو ٹائم ملے سا نا ساہی کڈھݨ دا۔ اے تاں سمجھیندے ہو، ساہی کڈھݨ the time جو ملے سا نا، او آہدن، وت میری سیݨ زمین تے لکھدی ہئی، حسین۔ زمین تے لکھدی ہئی، حسین۔ حسین دا ناں لکھ کے اتھائیں بی بی ٹھڈا ساہ بھر ڳیا جے کوئی مسافر مویا، کوئی پردیسی مارا، کوئی اللہ راسی مارا، کوئی بے وطن مارا، کوئی بے وارث مارا۔ تہاݙے ٻچڑے جیویں، تساں آباد رہو۔ اچھا، بھیݨیں بھراواں کوں ایویں روندیاں؟ نہیں نا۔ اے سئیݨ دے دل دا ارمان ہے۔ اساں کوئی نہ سے ذکر ہے۔ اساں ہیں اے ہے۔ اساں ٹر ویسوں اے ہوسی۔ مضمون ٻہوں طولانی ہے۔ بانیاں دا حکم ہے۔ سارا میں نہ پڑھ سڳدا۔ پڑھاں تاں کئی گھنٹے چاہیدن۔ ٻݙدی دیگر، زخمی ذوالجناح، لاڳاں ترٹیاں ہویاں، ݙو اللہ راسݨی سیدزادیاں سوار۔ ہین ایݙے شریف گھر دیاں، انہاں ݙوہاں کوں گھوڑے دی واڳ نپݨ دا ݙا نہ آندا۔ سیداں امتیو، جتھوں اے زخمی ذوالجناح ونڄ گزردے، پکھی آشیانے چھوڑ ݙیندن۔ پکھی اپݨی زبان اچ ہک ٻئے کوں ودے آہدن، پردہ کر ونڄو جو علی اکبر دی ماء تے بھیݨ اڄڑ کے پئیاں۔ آباد رہو، تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے ہو۔ اڄڑ کے پئیاں ویندیاں۔ اے چھوڑ ݙیواں ہا جملہ، ایکوں واجب نہیں اوجب سمجھداں۔ سیدزادہ، ݙو رستے تھیندے۔ ڄاݨدے ہو؟ اتھاں سہݨی دا ذوالجناح پہنچے۔ ݙٹھا انہیں سامݨے کوئی گھوڑے سوار ہے، رستہ ایہو ہی۔ میݙے ساہ مک ویندن۔ ایݙے اوکھے ٹردے۔ سیداں او بزرگ آہدن، دعا منگی کرو۔ شالا کݙاں کہیں شریف پردہ دار کوں غیر مرد نال نہ الواوݨا۔ میری سئیݨ ہولے ہولے پچھے، بندہ خدا رستے ݙو ہن، کتھاں کتھاں ویسیں؟ پردے دے احترام توں منہ ٻئے پاسے کر کے آکھس، بی بی، ہک راہ طوس ویسی، ٻیا حلب ویسی۔ تساں طوس ونڄݨے یا حلب ونڄݨے؟ بی بی ٹھڈا ساہ بھر کے آہدی، مویاں کوں نہ مار، طوس ہی میں ضرور ونڄݨے۔ بی بی آکھے، حلب ہی میں ہک سانگا کیتا ہویا۔ سانگیاں آلا ٻچڑا سانگے تروڑ ڳئے، امڑی کوں جنگلاں چ رول ڳئے۔ سانگا تاں سمجھدے ہو نا؟ اچھا، وت گھوڑے سوار پچھے، بابا، اے لفظ جیڑھے واجب نہیں، اوجب سمجھ کے آہدا پیاں۔ گھوڑے سوار پچھے، بی بی کتھوں دے وسدے؟ بی بی آکھے، امن دی نگری۔ امن دی نگری۔ آندے کتھوں پئے ہو؟ بی بی آکھے، درداں دے ملک توں۔ ویسو کتھاں؟ بی بی آکھے، ݙکھاں دی نگری چ۔ جیکوں سمجھ نہ آئی ہووے، امن دی نگری مدینہ، درداں دا ملک کربلا، ݙکھاں دی نگری طوس دے کالے روہ۔ جیلے بی بی آکھے نا کربلا اچوں پئے آندے ہیں۔ گھوڑے سوار آکھے، بی بی، تساں جو کربلا اچوں پئے آندے ہیوے، اے کربلا میݙے پیر دے ٻچڑے دی جنڄ آئی ہے۔ آباد رہو یار، آباد رہو۔ جنڄ دا سݨے بنرے دی بھیݨ ماء دی کنڈ تے متھا رکھ کے آہدی، گھوڑے دے واڳاں روک، پچھ نہ کیڑھے پیر دا مرید ہے، کہیں دی جنڄ دا ودا پچھدا ہے۔ آباد ہو۔ میری سئیݨ پچھے، بسم اللہ کوں پڑھ کے آکھے، بیبیاں تساں حسین مدینے آلے کوں ڄاݨدیاں وے؟ اوندے پتر علی اکبر کوں۔ بی بی آہدی، او علی اکبر جیکوں پھوپھیاں برقع پلیندیاں رہے۔ ہاں، حسین بادشاہ خط لکھائی، 10 محرم کوں میں علی اکبر کوں سہرے پیساں۔ بیبیاں میں نہ پہنچ سڳا۔ ہݨ پئی لہندی ہے شام غریباں دی رات۔ تساں جو کربلا اچوں پئے آندے ہیوے۔ کربلا میݙے پیر دے ٻچڑے دی جنج آئی ہے۔ چھوٹی سیݨ علی اکبر دی بھیݨ ماء کوں آکھیا، اماں ایکوں ݙسو نہ چا۔ سݨسو، وݙی سیݨ آہدی کھڑی ہے، کیا پچھدیں حالت کربل دی، میں ہاں علی اکبر دی مائی۔ کھارے چڑھدے سہرے بندے، آہدیاں پتر جوان مرائی۔ بی بی آہدی ہٹ ونڄ ول ونڄ پچھوں تے، اڳوں موت کھڑی ڈھہ لائی۔ کئی کانڈھی طرطوس ڳئے، کئی تھئے نی شام دو راہی۔ ساری مجلس میݙی ہک پاسے۔ سیدو، ایہو ہکو جملہ ہک پاسے۔ ساری مجلس ہک پاسے۔ ایہو ہکو جملہ ہک پاسے۔ ایں گھوڑے سوار آکھے، بی بی علی اکبر دی ماں؟ ہاں۔ ہکلی؟ ہاں۔ اچھا، ٻئیاں ڳالھیں میں بعد وچ پچھساں۔ پہلے میکوں ہک ڳالھ دا جواب ݙیو۔ بی بی آکھے، پچھ۔ آکھے، پچھدا ایہو کجھ ہاں، جیڑھا میݙے پیر حسین دا او جرنیل بھرا عباس ہئی، تہاکوں چھوڑ ڳیا۔ غازی تہاکوں چھوڑ ڳیا۔ بی بی آہدے، او تاں بغیر بازواں دے گھوڑے توں لہہ ڳیا۔ آباد ہو یار، آباد ہوو، تساں وسدے ہو، بس ختم۔ ݙینہہ لہندا پیا ہئی ݙینہہ۔ ݙوہاں سیݨیں ݙٹھے کہ بادشاہ دے خیمے ہن۔ اوندے پردہ دار نال ہن۔ بادشاہ دی دائی دروازے تے وضو پئی کریندی ہئی۔ پہاڑ آلیو، اے وی بزرگ آہدے ہن، موت دے ماریاں دے منہ نہیں لکدے۔ دائی دی زخمی ذوالجناح تے دید لڳی ہے۔ وضو کرݨا بھل ڳئے۔ ایویں آئی ہے جیویں جھک توں پاݨی آندے۔ گھوڑے دی واڳ نپ کے آہدی، پنے آں، خالی تاں نہ ولیسو؟ بی بی فرمایا، پچھ۔ سوال سنبھل کے کریں، جݙاں وسدیاں ہاسے، سوالی خالی کݙاں نہ ڳیا۔ اڄ اساں ݙاڈھیاں غریب ہیں۔ دائی آکھے، منگدی کجھ نہ، ہک ڳالھ پچھدی ہاں، ایندا جواب ݙیندی ہاں؟ بی بی فرمایا، پچھ۔ دائی آکھے، پچھدی ایہو کجھ ہاں، جئیں زخمی ذوالجناح تے تساں سوار ہیوے۔ بی بی، اے گھوڑا اپݨا اصلی سوار مرائی آندا ہے۔ اے گھوڑا اپݨا اصلی سوار مرائی آندا ہے۔ مرائی آندا ہے، کیویں ڄاݨدی؟ دائی آہدی، اندازہ لائے، ہک قدم اڳاں چیندا ہے، ترائے دفعہ پچھاں ݙیہدا ہے۔ مرائی آندا ہے۔ کون تھیندیاں او؟ سیدزادیاں۔ گھوڑا اپݨا اصلی سوار مرائی آندے۔ ہاں، کیویں ڄاݨدی؟ دائی آہدی، اندازہ لایم، ہک قدم اڳاں چیندے، ترائے دفعہ پچھاں ݙیہدے۔ کون تھیندیاں او؟ سیدزادیاں۔ کتھاں ویسو؟ طوس۔ دائی آکھے، بی بی، او کالے روہ ہے، شیر گونجاں مریندے۔ ݙوہیں سیݨیں آکھے، ساݙیاں مزاراں اتھائیں بݨسن۔ دائی آہدی، پچھواوݨ آلا کوئی نہ۔ ݙوہیں آکھدین، بے وارث ہیں، وارث مرائی آندیاں۔ وت میݙی وݙی سیݨ پچھے، دائی خیمے کیندے ہن؟ پردہ دار نال کیوں ہن؟ ویندے کتھاں پئے؟ ساری مجلس انہاں جملہ واسطے۔ دائی آکھے، بی بی لمبی کہاݨی۔ بی بی فرمائے، سݨا۔ دائی آکھے، بی بی، حسین مدینے والے کوں ڄاݨدی ہو؟ ہاں، اوندے پتر علی اکبر کوں ڄاݨدی ہیں؟ اے ہن بادشاہ حلب دے خیمے۔ حسین بادشاہ خط لکھائی، بادشاہ حلب، میݙی ݙاڈھی مجبوری ہے، میکوں نانے دی امت مدینے نہیں رہݨ ݙیندی۔ میں اپݨے پردے داراں کوں نال لا کے پیا آنداں کربلا۔ توں اپݨے پردے داراں کوں نال لا کے کربلا پہنچ۔ جے تقدیر مہلت ݙتی تاں 10 محرم دی صبح کوں میں کربلا دے میدان اچ علی اکبر کوں سہرے پیساں۔ بعد ہویا، میں جلدی نال گزر ڳیا، میں علی اکبر کوں سہرے پیساں، لفظ پہلا پیا آنداں۔ دائی آہدی، بی بی، اے ہن بادشاہ حلب دے خیمے۔ اساں 10 محرم دی صبح کوں پہنچݨا، ہݨ پئی لہندی ہے شام غریباں دی رات۔ دعا منگو، رب خیر دی خبر سݨاوے۔ انہاں خیمیاں دے وچ ٻیٹھی ہے حسین دی نونہہ تے علی اکبر دی بنری۔ سوکھا سݨائے وے، سوکھا۔ انہاں خیمے وچ ٻیٹھی ہے حسین دی نونہہ تے علی اکبر دی۔ آؤ، آؤ، بسم اللہ۔ مولا عظیم مداح تشریف ݙتے۔ دعا منگو، رب خیر دی خبر سݨاوے۔ انہاں خیمے اچ ٻیٹھی حسین دی نونہہ، علی اکبر دی بنری۔ تساں میݙی زبانی سݨ کے رو پئے ہو، بھیݨ چپ رہی ہوسی۔ ماء کوں آہدی، اماں گھوڑے دیاں واڳاں روک، ویندیاں اوں پاسے پئیاں ہیں۔ اللہ ڄاݨے جیندیاں ولوں یا نہ ولوں، انہاں دی منت چا کروں۔ انہاں دی منت چا کروں۔ میں بھرڄائی دا منہ ݙٹھی نہ ونڄاں۔ تھکسو نہیں یار، میں ویݨ تے آ ڳیا۔ بے نیاز دے رنگ ݙیکھو شاہ جی۔ بھرا دی شادی ہووے، خوش بھیݨ، قسمت علی اکبر دی بھیݨ دی۔ بنرے دی ماء تے بھیݨ علی اکبر دی بنری دی دائی دی منت کیتی۔ اساں علی اکبر ݙٹھو ہے، چن توں سوہݨا ہے۔ تہاکوں دعا کریسوں، ساکوں اوندی بنری دا منہ ݙیکھݨ ݙیندے وے۔ دائی آکھے، رک ونڄو، میں ویندی آں اندر اجازت گھنݨ۔ اجازت مل پئی تاں گھوڑے کوں لہہ آوے، نہ ملی تاں لڳیا ونڄے، میݙے ساہ مک ونڄن۔ ایݙا اوکھا جملہ ہے۔ دائی خیمہ دو ٹری ہے، بنرے دی ماء تے بھیݨ ہتھ دعا دو۔ میݙا اللہ، شالا اجازت مل پووے، اساں علی اکبر دی بنری دا منہ ݙٹھی ونڄوں۔ اے دعا منگدیاں رہیاں۔ دائی اندر آئی ہے، بنری پلنگ تے ٻیٹھی ہئی، نال بنری دی ماء۔ دائی ہتھ ٻدھن، پندیاں منگ، ݙو بیبیاں ݙیکھ آئیاں۔ ہن ݙوہیں سیدزادیاں، ہن کہیں شریف گھر دیاں۔ انہاں کوں گھوڑے دی واڳ نپݨ دا ݙا نہیں آندا۔ میں پچھیا، انہاں اپݨی کہاݨی سݨائی ہے۔ انہاں پچھیا تے میں ݙسیا، انہاں خیمے اچ ٻیٹھی حسین دی نونہہ، علی اکبر دی بنری۔ او ݙوہاں ماواں دھیاں دی ہک ہک اکھ ہے۔ پنج پنج چھیڑاں آہدیاں کھڑیاں ہن، اساں علی اکبر ݙٹھا ہوئے، اوندی بنری دا منہ ݙیکھݨ ݙیندے۔ میں تاں ویݨ تے آ ڳیا۔ آخری لفظ، اوندے بعد ویݨ۔ ایہو لفظ آرام نال سݨے۔ بنری دی ماء آکھے، دائی توں آہدی سیدزادی ہن۔ ہاں، توں آہدی ݙوہیں بیوہ ہن۔ ہاں، اے ہے حسین دی امان۔ متاں او لٹیاں ہویاں ایندا منہ ݙیکھݨ آون۔ متاں انہاں دا ایندے تے پچھاواں ڈھل ونڄے۔ دائی آکھے، وعدہ کر رہی ہاں، اتھاں نہ آسن، اتھاں کھڑسن۔ خیمہ دے در تے کھڑسن۔ اتھوں تیݙی دھی منہ توں برقع چیسی۔ او زیارت کر کے ٹر ویسے۔ دائی ونڄ سݙ تاں سہی، انہاں کوں آکھے ایندے قریب نہ آسن۔ ویݨ سݨاواں چا۔ دائی خیمہ دے در تے آئی ہے۔ ہولے ہولے آہدی ہے، بی بی، گھوڑے توں لہہ آؤ۔ علی اکبر دی ماء دی کوک آئی ہے، بی بی آہدی ہے، ترے ݙینہاں دے تسے دا گھوڑا جیویں کربلا دے میدان اچ اکبر دے بابے کوں گوݙی لا کے لہایا ہئی۔ بی بی آہدی ہے، اوویں گوݙی لا، میں اڄ نوح کوں ملݨ پئی ویندی ہاں۔ آباد رہے، آباد رہے، آباد رہے۔ پہاڑ آلیو، گھوڑے گوݙی لائی اے، علی اکبر دی ماء لتھی اے، دائی ݙیہدی رہی اے۔ آباد رہو، آباد رہو، آباد رہو۔ وت علی اکبر دی بھیݨ دی کوک آئی اے، بابے دا گھوڑا۔ میکوں علی اکبر دی برچھی کھا ڳئی اے، لہہ نہ سڳدی۔ جیویں میݙے بابے کوں پاسا لا کے لہایا، اوویں پاسا لا، میں اڄ بھرڄائی کوں ملݨ پئی ویندی ہاں۔ مصائب میݙی پنی ہوئی خرائط ہے۔ ہر بندہ مکاݨ ݙیسی جیڑھا اڄݨ تئیں نہیں رنا۔ گھوڑے پاسا لائے، علی اکبر دی بھیݨ لتھی ہے تے دائی ݙیہدی رہی ہے۔ ݙوہیں ماواں دھیاں ایویں ٹرین جیویں جھیک دو پاݨی آندے، دائی ہتھ دعا دے اٹھائے۔ آسمان دا منہ کر کے آہدی ہے، میݙا اللہ، سمجھ نہیں آندی، جنہاں دی حیوان ہی منیندے۔ آہدی ہے، جنہاں دی حیوان ہی منیندے، اللہ ڄاݨے اے لٹیاں کیویں ڳئین۔ آباد رہوے، آباد رہوے، آباد رہوے۔ جنہاں دی حیوان ہی منیندے۔ میݙا اللہ، لٹیاں کیویں ڳئین؟ اوکھے لفظاں تے آ ڳیاں، اتنی طاقت نہیں۔ اٻاہلے قدم چا کے خیمے دے در دیاں چوبند پیاں۔ سامݨے ݙٹھا ای نے تاں علی اکبر دی بنری پلنگ تے۔ بھیݨ چپ رہی۔ وت سݨو جیڑھے جوان ٻیٹھے۔ بھیݨ چپ رہی۔ ماء دی ہولے ہولے کوک آئی ہے، بی بی آہدی ہے، سوہݨے پتر دی بنری، ہک دفعہ ذرا منہ توں برقع چا۔ ایہو جہے ݙکھے لہجے بی بی کلام کیتی ہے، بنری دی ماء آہدی ہے، پہلے میݙی دھی نہیں چیندی۔ آہدی ہے، پہلے توں برقع چا، میں ݙیہدی ہاں جو توں کون ہیں۔ انوں علی اکبر دی ماء منہ توں نقاب اٹھائے، ہک ہک وال اچوں ہزار ہزار نور دی لائٹ نکلی ہے۔ جئیں آسمان نال ٹکر کھادی ہے، بنری دی ماء ہتھ ٻدھن، بی بی میں بھل ڳئی ہاں۔ آہدی ہے، میں بھل ڳئی ہاں، توں کہیں وݙے شان دی مالک ہیں۔ دروازے تے نہ کھڑی تئیں کولوں آ کے میݙی دھی دا منہ ݙیکھ۔ آباد ہو یار، آباد ہو۔ تیݙے وݙڑے جیون، توں وسدا رہویں۔ ݙوہیں ماواں دھیاں اٻاہلے قدم چا کے ٹر ڄلین۔ اوکھے لفظ ہی، بھرڄائی پلنگ تے۔ سمجھ نہیں آئی؟ وت سݨو، میں آکھے بھرڄائی پلنگ تے۔ وت سݨو، بھرڄائی پلنگ تے، بنرے دی بھیݨ چپ کر کے سامݨے مٹی تے ٻہہ ڳئی ہے۔ اڄاں بی بی مٹی تے پئی ٻہندی ہئی، اکبر دی بنری آہدی ہے، مٹی میݙے رلے پلنگ تے ٻہہ۔ بی بی ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، توں وسدی ہیں، میں لٹی ہوئی ہاں۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ توں وسدی ہیں، میں لٹی ہوئی ہاں۔ علی اکبر دی بندڑی آہدی ہے، جئیں ویلے دی میݙے خیمے آئی ہیں، میݙا ہاں لہندا ویندے، میݙا دل آہدے وال کھولاں، سر اچ مٹی رلاواں، تیݙے ڳل اچ ٻاہیں پاواں، غریبی دے ویݨ کراں، پلنگ چھوڑ، مٹی چھوڑ، نہیں تاں میں پلنگ چھڑیندی ہاں۔ تھک پئے ہو؟ میں ویݨ تے آئی ہݨ۔ مٹی چھوڑ، نہیں تاں میں پلنگ چھڑیندی ہاں۔ تیݙے رلے مٹی تے ٻہندی ہاں۔ بندرے دی بھیݨ آئی، بھیݨیں دے دل نازک ہوندے۔ بی بی آہدی ہے، توں پلنگ نہ چھوڑ، میں مٹی چھڑیندی ہاں۔ علی اکبر دی بھیݨ ایویں ݙوہیں ارکاں پلنگ تے رکھیے۔ ہولے ہولے آہدی ہے، سوہݨے بھرا دی بندڑی، ہک دفعہ منہ توں برقع چا۔ انوں اکبر دی بندڑی منہ توں نقاب اٹھائے، اکبر دی بھیݨ دا منہ کربلا دو پھر ڳیا۔ آہدی ہے، ݙاڈھیاں سوہݨیاں چنڄوں چڑھیاں نی، بھیݨ رل ڳئی ای جوان۔ آباد ہو یار، آباد ہو۔ بی بی the ویݨ کرݨا ہئی، بندڑی پلنگ توں جھڑی ہے۔ بندڑی دی ماء آہدی ہے، دائی کوئی ایہو جیہاں بیبیاں گھن آئیں۔ حسین دی نونہہ مر ڳئی ہے۔ تھک پئے یار، تھک پئے۔ ایہو جیہاں ݙکھیاں بیبیاں گھن آئی ہیں، حسین دی نونہہ مر ڳئی ہے۔ بندڑی دی ماء تے دائی تلیاں ملین۔ تھوڑی دیر دے بعد بندڑی دی اکھ کھلی، ہک ہک اکھ، پنج پنج سیڑھاں جاڑی، ایہو تاں ویݨ ہے، جیندا حکم ہے۔ بندڑی دی ماء آہدی ہے، ٻچڑا روندی کیوں ہے؟ آہدی ہے، اماں تیکوں رووݨ دی وجہ پچھے ݙسیساں۔ اماں اللہ واسطے پہلے میکوں ایں بی بی کولوں کوئی ڳالھ پچھݨ ݙے۔ علی اکبر دی بندڑی علی اکبر دی بھیݨ دا ڳانے آلا ہتھ نپا۔ ہتھ نپ کے آہدی، اللہ واضح ݙسائے، مہندی کݙݨ لائی ہاوی؟ بی بی آہدی ہے، رات پھپھیاں لیندیاں رہیاں، ہݨ اڄڑ کے ٹری ویندی ہاں۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ بندڑی دی ماء آہدی ہے، ٻچڑا اے بیبیاں کون ہن؟ کون ہن؟ اے بیبیاں کون ہن؟ بندڑی آہدی ہے، اماں بھلی ٻیٹھی ہے، اماں بھلی